Azul Flaouni, la fabrication des masques de protection destinés pour les hôpitaux ou les polycliniques étatiques. نيفولي شويه نخمد ان كوفوز سبيسيال بور لي زوبيتو توجور كيخدموا لا ريانيماسيون تحوايج نسيمو ناكيني هكا حكيم هكا زول فلاون اسلمانون دونك وقفت نقول على كوفوز كاد نقول حامد لي كاسكيت لي ماسك كي نخدم دونك توجور سي اون ا بيزوان توجور دو ماتيير بروميير هكا دونك نتحوايج لي زاستيكي كيكوني فانا ردفك لاكول ولكن سي ان جوان اوتو يتكولير يتنزولي ديال لا كينكيري la matière garlienne, c'est le forex c'est une matière le forex qui garlienne soit 18 000 dinars pour une feuille. Donc on commence un appel باش تصدق الغاشي الحمد لله التصير ديالنا التصير ديال كانوا كنخدموا كذاك سي دي دون كيتصيفن الغاشي هاد النوع لا تكينيا هاد النوع لا كوفوز كينيا مثلا سي ان بروتوتيب دو كوفوز pour l'intubation sécurisée. وكذا كي غادي نخدمها هنا pour les hôpitaux عندنا لي مالاد عندنا سانتوبين عندنا لي مالاد كيسان الكوفيد 19 كي دونك هاد النوع بور شنو نستخدم داكي شنو الحوايج داكي شنو داون ما ارتكب نتحوجي البليكسي غلاس نتحوجي لو فوركس دونك نكوني اون اي بارتي pour l'instant pour une vingtaine de couveuses donc كاين حوايج انا حوايج اون كيك سورت 12 البليكسي غلاس انا نو 6 الفوراكس كينيا ما يناولنا الكليان سكي كونسيرن لا مان دوفر لا كوبر الكليان الا كوم دابيتود محمد فتحي d'abord c'est lui qui a lancé déjà le prototype qui avec le groupe qui est le donc à الصحة comme d'habitude وقاعد نشكرك évidemment وديك واحد كانوا لي دون ياك دونك هكا كندير ليه دونك قال خما عندنا ابل باش نرداو ما نكمل كذا كي خاطر ils sont demandés déjà les hôpitaux à la base acté des soudeurs هكا pour l'instant on va faire une vingtaine هكا donc rapidement كان هكا c'est pour vous dire que à partir donc نبدا déjà pour les masques cliniques نبدا le 4 donc c'est qui on est le 10 donc on a essayé quand même de toucher presque la majorité des services. En plus pour les comités de village, les barrages qui les villages, les quartiers, on a essayé pas de satisfaire tout le monde, mais de toucher tout le monde. Donc on met la production, les masques كتكمل. هكا هي راكم شكرا يعطيكم الصحة عرفتي مليح إن شاء الله. أنا ميرسي حكيم. دونك يمكن يغاسيني أنا ميرسي حكيم محمد. باب لامبريماري أرت أبرند وكذا وين ثم كارا غيلاس غادي في كان كاراجين سنتو كذا سادي خناش هنداكيا. واضح أنا ذاك ذاكي وراكيا كذا نزور سياكيا. هانو عمار حجاز وعمار مقران سليماني سادي خناش نسيم خناش حكيم توري دادا يزيد زاروقي ميدو حمريوي رباح غيلا سكارا مامي سليماني سفيان مزداد خناش خالف علي كاسي الله يسلمك اي دونك مالا بارطاجيت لا فيديو هاكي باش تصاوض الماكسيموم دي جون مالا نوي غادي حامين لا ماتيير بروميير ثاني ميرت نون نجيو لهنا